በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መንፈሳዊት ድራማ ክብሪ ሰንበት ሳሌም አብ እስራኤል ትርከብ ጎርዞ ኮይና በአተሓሳስባ ብስልቲ እዚያ ዓባይ መንፈሳዊ ኣብ ኣካዳሚ ትምህርቲ እንትኾነውን ካብቶም ብልፃት ተማሂሮ ተባሂላ እትሽለም እያ። ኣብዚ እዋን ናይ ላዕለዋይ ደረጃ ትምህርታት ምቕሳም ኣብ ኮሌጅ ኣትያ ትርከብ ዳንኤል ሓዋ ብናይ ሓቱ መንፈሳውነት ኣዝዩ ቕልል እኳ እንተኾነ ግና ብፅልዋ መዘናን ምልልጅ ናይዛ ዓለም እዚኣ ተሳሒቡ ኣብቲ ንሱን ኣዕረኽቶም ናይ ክፋት ዓለም ዝህብዎ ዝነብር መንእሰይ እዩ። ሳሌም ሓዋ ናብ ዝቕሎ መገዲ ህይወት ክምለሰላ ናይ ዝወትር ድሌታን ጸሎታን እዩ። እሞኸ ሳሌም እቲ ሓደ ከም ሓሙስ ሓዋ ኣብቲ ዘለዎ መገዲ ጥፍኣት ኣውፅኣ ናብ መንገዲ ህይወት ንምእታው እንታይ ዓይነት ምልሃ ትጥቀም ትኸውን ሓቢርና ንከሃተል። ጎይታይ ተመስገን ብሩኽ ለይቲ ከም ዝሕደርካ ብሩኽን ቅዱስ መዓልቲ ክብለኒ ኣሜን። ዳንኤል ዳንኤል ደናሓወይ ተንስበ እንታይ ውን ገይሩ ቁዕሶን ላዲናስያውናዚኻ ናናይ ቤተ ክርስትያን ሰላም ሰንበት ኮይሎም እዮም ሰዓት ክንደይ ዝብሎ ሰዓት ሰለስተ ኮይኑ ኣሎ ወርሕጂ ስናብረ ብገጽ ኮይዱ በጃ ክለፍና ለይቲ ምድሪኻ ተሲኽና ከም ፅሉላት እዚ ፅላለዩ ወላ ንኣኸ ፅቡቅ ኣይኮነ ዳሓሻ ደርሃብኒ ትብሊ በጃ ክደቂሲ ምስወካይ እምበኣር ከዓ ነቲ ንጊካ ናብ ቤት እግዚኣብሔር ኣምላኽ መንክስካስ ፅላለልካ እዩ ኣየነስኻ እንታይ ምክበከ እግዚኣብሔር ራ እንታይ ልቦንካ ይክፈተልካ ድሓርካ ኣይትፈርሕ እንዲ ክዲኻ ዝበልካ እግዚኣብሔር ኣምላክካ ኣብ ትኸዱ ኩሉ ምሳኻ ይሞ ኣይትፍራሕ ኣይትሸብር ከምኡውን ንስኻ ምሳኢኻ ሞ ብርባርባ ድኖሞት እኳ እንተኸድኩ ክፉ ኣይፈርሕኒ ዝብሉ ቓላት ኣብ ልበይ ውቂጠ ዳ እንታይ ኮይኑ ኢለየ ዝፈርሕ በለ ንስኸይ ድላይ ክግበር ኣነ ግን ምስወካ ክልከበቂ
ኣቲ ሳሌም ሃፍተ ድቃስ ንዝፀዋይፀኒ ተፃዊት ናይ ባ ዝርጉም ሰይጣን መርኣ ንስክንቲ ዝበልኩሒ ኣንጌያ ሳሌም ሓሲበይ ነይሩ። ስማዕ ዳንኤል፣ ለሚነ ከባቢ ኣንስ ድቃ ዝፃወጠኑ ባ ሰይጣን ሓንኪሎም ትብል ሕጂ ዕድንተይ ብካዮ ዳኣ ይፃወተልከዎ ዝኾነ ቁርሲ ክሳብ ዝገብር ኪተ ሳሌም ከምፃ ሳሌም ሃፍተይ ቅዳሴ ኣዳ ከመይ ነይሩ? እግዚኣብሔር መስገን ብጣዕሚ ፅቡቅ። ጠቐሽዳ እንታይ ኢላትኩም? ስነ ስርዓት ምግበር ኣቦይ ቀሽ እንተበልካዮ ምስ እንታይ ጎለካ እቻ ከዚ ከምዝታት ዘረባ ቋርፁ ብዝኾነ ኣቦይ ቀሽ እንታይ ኢሎም ምስለካ ነፍሲ ወከብ ክርስትያን ክርስትያን ክበዓል እንተ ደኣ ኮይኑ ብፍላይ ድማ ሰንበት ቤተክርስትያን ክሳለም ኣለዉ። ምክንያቱ ሰንበት ኣዝያ ቅድስቲ መዓልቲ እግዚኣብሔር ዝቐደሳ ካብ ኩሉ ግብሩ ዝዕረፈላ ብተወሳኺ እውን ካብተን 10 ትእዛዛት እግዚኣብሔር ሓንቲ እንታይ ደ ትብል ንመዓልቲ ሰንበት ክትቅድሳ ዘክር ካልእ እውን ብመዓልቲ ሰንበት ተኣምር ኣዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ዘይሰምዐ እውን ክሳብታት ትመፅእ ሰንበት ነብሱ ከምትእሰር ሽዑ እንተዘይሰሚዐ እውን ብከምኡ ከምትቕፅልን ነጊሮምና። ካልእ ከዓ እቲ ዝተሳለመን ተኣምር ሰምዐን ዓብዪ በረከትን ፀጋን ከም ዝቕበል ነጊሮምና። እውይ ኣቲ ሳሌም ሓንተይ ኣነ ደኣ ከምዚ ከም ዘሎ ዘይፈለጥ ነይረ። በሊ በጃኺ ኣብዚ መፅእ ዘሎ ሰንበት ክንገለ የርካዓ ትንስእኒ ኣነ ድማ ብዓቕሚ ክትንስ እየ። በሊ ሳሌም ሓንተይ ፀጊብና ኣልዕልዮ ሓራይዳን ሓወይ ቀዲመ ምታውናዩ ክበልዕ ዎ እቲ ጠጠቕ መቸም ኣይወዳእኒ እንታይ ኸ ምንታ ኣብና ኣብ ዶላ ምንታ ኣብና ኣድማ ዝብልካ ዘረ ዳኒ ሓወይ ምንታ ኣብና ኣብ ካብ ፃዕሪ ሞታ ድሕነኒ ኢልካ ድሕሪ ምፍጋብካ ሰለስተ ግዜ እንተበሊዕኻ ነብስኻ ካብ ስጋኻ ክትፍለ ከላ ብዘይ ፃዕሪ ሞት ትፍለ ማለት እዩ። እዚ ኸ ቃል ኪዳን ናይቶም ቅዱስ ኣቦና ኣብና ኣብ እዩ። በል ቆልዓዳ የፈፅም ክንበር ነዛ ሃይማኖት ዳ ፅቡቅ ጌርክ ሒዝከያ ዘለኺ ኣሜን። ሕጂ ከዓ ከምቲ ንስጋና ዝመገብናዮ ነፍስና ከዓ ከምኡ መግቢ የድለያ እሞ ሕጂ ከዓ ብጊዳን ነፍስና እንተመገብናዮ እንታይ ይመስለካ? እንታይ ኢኸ ንነፍስና ንምግባ ኢልካ ዘረባ? እንታይ ኢኸ ናይ ነፍሲ ምግቢ? ፅቡቅ ዳኒ ሓወይ፣ ነፍስና መግባ ቃል ኣምላኽ እዩ። ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣንቢብና ሃይ ንመግባ። ሱሩ ሳሌም ሃፍተይ ጀምዓ ይፅበይና ኣለዉ ሕጂ ስባ ከይትግቡ ድሓ ንስኸም ኣንቢቢ ንዓይ ከዓ ክንምስሓ ከለና ንኢኽ ትሕክኒ ድሓ ካብ ቃል ኣምላኽ ዕሩኽትኻ እንተዓብዮም ኩና ድኣ ሓራ ይኹነልካ። ዓይነት ምሳሕ ዲኽዳ ሰሪሕ ክልና ኮፍበል ጥራይ እተቆርጡ ምሳሐ ሰሪሕ ልካ ዘለኹ ኣራይ ሳሌም ሃፍተይ ኮፍ ዳኣ ንብል ኣበይ ከዳ ፀኒሕካ? ምስ ጃምዓ ኮለል ዲና ክንብል ፀኒሕና ንላኸፍካ ፀኒሕና። ኣየ ንስኻትኩም ካብ ኮለል ንልኻፍ ንሲ ግዜኹም ኣቁም ነገር ግዳዜ ተሕልፎ ብዝኾነ ዓንተ ወይ እንታይ ብኮ ምስ ዲኻ ተኻሊ ዝነበርካ ካብቲ ዘንበጎ ክነግረካ ደይኮነ። እውይ ኣተ ሓቂ ህባ መቸም ስራሓይ ከዓ ዝርስዕ በደስከ ከዓ ንገረና ንስኽ ዶ ምንጋር ከይትገድፊ ኣነ ሰሚዐ ከየተግብር በለላ ቀዳማይ ጴጥሮስ መራፍ 5 ከፍቅድ 5 ክሳብ 8 ዘሎ ሃይለ ቃል የንቢበ ንሱ ከዓ እንታይ ብል መስለካ ኣቶም መናእሰይ ከምኡ ነቶም ዝዓብኹም ተገዝዎም ኣምላኽ ምዕቡያት ይምዓቶም ንትሕታክትና ፀጋ ሂቦም እሞ ኩላትኩም ንሓንሕኩም ምእንቲ ክትግዝኡ ትሕትና ተዓጠቑ ደጊም ብግዚኡ ንሱ ልዕል ምእንቲ ከብለኩም ትሕቲ እታ ፅነት ኢድ ኣምላኽ ትሕት በልዎ ንሱ ወይ ሓልየልኩም እሞ ንኩሉ ሓልየልኩም ኣብ ኣውድዎ ሎስእቲ መፃረትኹም ዝውሕጦ ደልዩ ከም ዝጓዝ ኣንበሳ ኣብ ዙርያኹም ይዘውር ኣሎሞ ተጠንቀቑ ንቕሑ። እወ ሪካ ዳኒ ሓወይ ሎሚ እንተ ደኣ ዘይነቕሕና መፅሓፍ ቅዱስ እንተዘይኣንቢብና ፀሎት እንተዘይፀሊና ቤተክርስትያን እንተዘይተሳሊምና እዚ ርጉም ከውድቐና እዩ። ሓቂ ሳሌም ሓፍታ
كله كو يردان جن جللن بكا زيتو كرو أجو عدان حوي بتقول اطرح نقاح بعلها لقاء تبقو سوسات يوات كهت قير كمون مقدسان محسان يتقدر بتقول اطومن منا مالا دنتم كدوكو فخايم حراي يخلق نفتاري بلي تأجيبنا على عليو يبقى كيترس عيا نحقون كو تملكة كاير قسيلان جمه تايد روايزا حجي خانا بيخا أوه، سالم حفتي رسي اخا صنيح حجي مس جامع كميز بلق بجا حاشينا لنا ورانا يلو مس ددنا حاجز كامل نسأي لونا لون ايه انتاي دخي حاشي كوني يركي اي ولا حانتي يقداستي ارمياس ودبوي تخلى تفلطون ديخا فلطوة ايه مونسو تابا يسوس بيت ما سرطا تلو اوه دايتو لبالي رورات قول بيا فوق خا ايه مونسا يفلطوة نساخ نضي تواي سارة نساخ حميمة صاب هوسبيتال كني على سلاس أثير محزاي دحرك نتاني أمو بحبار بتصح لنا يومي مزعنا إلي دحرك أب معل سنبت كزينا كاب زيتك نقوم بزجاتات مزنا قعنا عنا حلفو كم تقول تسقالاتو زئزنا حموماتا مبزح تأسورو مزنا انت حلفنا يوم سنايو إلي حاك هني في سالي شكور باقياقين جامعة كوري يوم في اللي تندونات زخول زنانيت أن كم زجير نخبرني نقول قالوا تهيك سالف كوي كلام عالتقى جزء كير أنا خارفين نعيرا سالي محفتي نسخي لي أنا خا نجمع أي خي دحان قبل كان تايك لك خوينا كيد بل كي تقدم أنو ما فتح كيت سنو من كتم على يوم شو بروح معلتي وي سالم حفتي نتي هدو دحان دويلك نتحك كمينيرو بعد روداس امياسك كميس اني حمهن اكزابير مسكن دان حوي روداس نتخونات حوي ايا صباح ويد حرتوا توتزي ارمياس نخاء ابز مازن زولو سومو كوات تتفاتة تالو يلنا بلسك بوغن كخمي ويلك سكال لنا كلا تكال معالتي بها مساق خيدة أيتم جام عند يوم مسيتيوم دعوة عن دعوة غيرهما دفيو تفاجأ يوم من بره وراء نس هذه ما بيت أمر نعيون أيام غرفون نيرو بحركة إثرمان وذكر ما ران لست عيسى بهام سالم كير كنا غير كغيرام تالو هم يرجع أي دان بخازر بعد خب قات بهيل كنديك زيادة نجيرك كدا دحان نبدأ الحج من مهاري خونك قا انا تتحسب وصلني نغراتك تقبل صلوتي زليك بقى حيل خلوك كم تعنت وجنكور خايو وسخ زلي يكون نفسنا قا كاب صلوت متارحيقا كل سنه نغرات تحسب وملك تفطبي تخيل بحسب صدقه ايرانا كم تهور قوق منت زي جبري موت يا زولاي بلسك ساعه رايلي اي مدب كزي كي حل فني لب تبتب يا مزيح ساعات با أربعة فرعون كينو لو وي أتي أذكر كنها إذا نتأبزر زمن جمرو لو ساعات جدا أخي دزولو وي حجي خانا عاكر إيه مدى باي كيدني أتراي كتب لاني هاد سالي دي أغوانكي سون مولو قطع بي أغيس حجي خانا قدي في أخي ورا أنس ما رأي تحانتي على زولو إذا زفان نتاقوها ترغوها رضغو اندي ناتو مقدوفو دحان حرايا بدك ما زي تريا بجاه سالم انا افرم افري كيزبن سون ملوت تصبيس حجغا ندق ما غير حصبه بجاه ناكي كيزبل حجون زبلا كابلي زابير عين تلبونها كفيتو كاب زيد اكم كساب مودات ازي بتحن تصويتني على نابت سنين كنت سنزل على زنبر كساب مودات دما زبتحن تصويتو فورني ملسكا شو انا مدب كده لهو بلسك من الباس التدوغي السايت الشغالي خا بمحبرت بتزحم لحد انت لزلنا مبارك اسكبرات سيدة كريستيان كنتي واتنا يزون كلتا من السيات احوات كمل كتا الزرحنا سالي من المعارض سنزت بلقوه بسألوة تنبيتك شامل وسلام سنزت جمالتها
أزياء السبارة خطنصر لسة المعارة تقينا كلو تتحاسب وصلنا ينقرأ الدماء كتفص مخيلة زد ما متاي زرئنا نسنبت كالدسنا كالدسنا نسنبت كمنكافلي بعد زارة حواء كم سالي بتقاس لزينا محل كلو سلنا ينقرأ الزا حاسب وكوا أنت نبري كم سالي وكفص مغنى حيلا إرخنا زد ما نفسنا أمسولة ونسلتنا كحزيارة حيل كم تركب انت زينا محنا قنا كم اتدركني برحلة سلزي كوراسي زي كريستيان كم تقدس قالوا نمع السنبت كتقدس هزاكر إننا بلزمهرنا نسنبت كدس نازب على الله مقدس سنناي فقاري هنا سبحان الله زي أبي هرلول ولو لا يتدقل ولا مسك الكبر آمين آمين. Thank you.